كان مش راني ردو هذا اللي شن كبير زرعوا كمان ردو خلين زور الزماعي البيازة الزماعي المنيز من با زل خبرنا مجبوروني والفطلور دا خبرنا مش يقولي چه من دا چانا بجيو من اداري بيگان شويو چه من دا غدا بارا دا غدا رحاية دا بارا واس بردو زكا جزا من مشران كنفلوج دي من انتا على الإيمان من چه نصيب نوانا تردولو کی وزير پوري دول كنفلوج دي عمران خان كمان عمران خان لڑکے اور زمان دے انبیاز میں عمران خان لڑکے زمان دے امینیز میں عمران خان لڑکے زمان دے قسمی بسوک بخار جانے کا بوزی زمان دے جسوک ہم سوڑی زمان دے شیخ ہستے بسر گلو ان کو انتبی نوشو اور لن چکم انبیاز اخوال ورزے مبخلے لازے دے تو مرشا عمران خان من رزان نے لڑکا استاد پر اس خدمت پشان دے اور نہ چھو والے من بھی عمران خان زمن ریڈ لائن دے زمان ریڈ لائن ان پی شپ دے زین پی شپ زمین سٹیشن زمین ہیرا نشن عمران خان پسے پاد دے عمران خان نہ ریڈ لائن دا اور اس مفاجی حکومت لگیا دے او امن مل گئے او خودے دی نگی اسی نچدا امن بن دوشی او زمان دا رنگ لے نا نعوذ باللہ اللہ دی نگی چھ پانسی کی نبیہ برمزو جنرال خان پانسی کی نبیہ برمزو بولے گا سوکم عمران خان بن مالی عمران خان دری سبیر والا پاکستان میں لڑکا بیا ہم تو مات مسلمہ کی جاتے ہیں من ملے ولی ولی من دا جھوٹ کا پرومائز کیوں زیادت درخواست کن خصوصا میں اخبر مشرین تھا بس کہ اچھے مات ہونا ہے دی ورکر منسو کی ورکر زیان ستا سولا پارا ہونا بو زمانہ مرگلی لی بینہ خب اکی کی زمانہ زمانہ دا پاٹی تری وزیر لگان صادقہ دوستار محمود خان و خٹک من دا غیمت سکنائیو زکا چھو عمران خان سرے بھی وفائیو کیا زمان دا پاکے سابقا گوگے اور مران چوتی سرور و عمران اسماعیل من نم سکنائیو قسم دے موتا من سبا ختمیو کمان دا عمران خان سرے بھی وفائیو کیا کمان دا عمران خان دا رہائیت چگہ و نوستا کمان نم کیا پرمائیس شو قسم دے کہ بخبر کور دی مخبر بچیو ختم ری انشاءاللہ پر آروان سیشن کی بلون اپلیکیشن ورکر دے زبا پر آروان سیشن کے دخبر موجودہ حکومت دخبر کمپرومائز وزیر اللہ خلاف دمران خان بحق کے بچہ لوام کما سرسو گدری کی حکوم ہوگی مارے بہت مارے بہت مارے بہت مارے بہت مارے بہت مارے بہت مارے کما نسو کی بیشک بلی اللہ دلی حسن عمران خان سر بے وفائی نشم کو جس کا سو اندہ امید ساتم جسنگا مخیل عمران خان پہ حق کی رنگ دیئے زانم گرم و تاسم گرم عمران خان نے علاوہ زمان بل پہچان نشتا واحد دا عمران خان دینا دے جمال علماء لا الہ الا اللہ تفسیر و ترجمہ و مفہوم دا سنو اور دلے چدا دا سری دا سرنا یہ رلر کئی دا دا سری پزر کے وحدہ ہوں دا شریک ذات آولی دا اللہ سر دا غمینا دا رسول اللہ سر دا غمینا لوگ زمان دا سر بھی قربانی گی میں وہ شن سر دا قربان شن زمان خون و شران و تاوت شران تھا دادا خواست ہے انشاءاللہ چھے عمران خان پر یہ حیب تحریک کے بے انشاءاللہ ہر سائے پتلور خبر رکھئی اور چھے کم سارے پتلور خبر رکھئی زردے زردہ اعلان کن بشمولی زمان از عمران خان خدار دے خدار